بحق الغايات من جسم الخيرات في الحياة بعد الممات إنك مجيب الدعوات رافع الدرجات يا كافي المهمات ويا كافي المهمات ويا كافي المهمات ويا حل المشكلات ويا حل المشكلات ويا حل المشكلات أغثني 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 يا إلهي إنك على كل شيء قدير إنك على كل شيء قدير إنك على كل شيء قدير يا الله يا الله يا الله يا أحد يا واحد يا موجود يا جواد باسط يا كريم يا قابض الطول يا غني يا غني يا غني يا مغني يا مغني يا مغني يا فتاح يا فتاح يا فتاح يا رزاق يا رزاق يا رزاق يا عليم يا حكيم يا حي يا قيوم يا رحمن يا رحيم بادي السماوات والارض يا ذو الجلال والاكرام يا ذو الجلال والاكرام يا ذو الجلال والاكرام يا حنان يا منان نفهني منكم نفخة غير تغني بك من سواك انت استغفر فقد جاءكم الفتح ان فتحنا لكم مبينا نصر من الله وفتح قريب نصر من الله وفتح قريب نصر من الله وفتح قريب اللهم يا غني يا حميد مبدي مهيد ودود ذو العرش مجيد فال مريد اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك من سواك وفي بما في تبتك وانصرني من ترد انك على كل شيء قدير انك على كل شيء قدير انك على كل شيء قدير اللهم صل على محمد وعلى ال محمد اللهم صل على محمد وعلى ال محمد اللهم صل على محمد وازواجه وعلى اله واصحابه اجمعين اللهم صل على جبريل وميكائيل واسرافيل وإسرائيل منكر ونكير والملائكة المقربين وعلى حملة العرش الكرام الكاتبين يا رب کریم خالق کائنات مالک کائنات یا رب کریم خالق کائنات مالک کائنات یا اللہ پاک یا اللہ پاک یا اللہ پاک اس مملکت خدا داد پاکستان پر رحم فرما یا اللہ پاک اس نے پر رحم فرما یا رب کریم خالق کائنات اس نے جو اس پاکستان میں اخوت اور مساوات کی فضا قائم کرنے کی مدد فرما یا اللہ پاک اخوت و مساوات کی فضا قائم کرنے کی مدد فرما یا اللہ پاک اسیں نیک اور صالح حکمران عطا کر نیک اور صالح حکمران عطا کر یا رب کریم خالق کائنات مالک کائنات یا رب کریم یا رب کریم یا رب کریم مدد فرما سارے دوست جو سردار تعظیم صاحب اپنے کاغذات نامزدگی جمع کروانے واسطے جائی رہے ہیں یا اللہ پاک انہوں نے مدد فرما یا اللہ پاک انہوں نے مدد فرما یا اللہ پاک اسمبلی نے پڑھے لکھے باشعور جڑے لوگ انہوں نے اسمبلی بھیجنے ساری مدد کر یا اللہ پاک مدد کر یا رب کریم تیری قدرت سب کچھ ہے یا اللہ پاک تیرے کن آخری دیر ہونی ہے فیا کن ہوئی جا نصر اللہ و فتح قریب یا رب کریم مدد فرما یا رب کریم اپنے پیارے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے صدقے مدد صلی اللہ علیہ وسلم محمد وآلہ وصحبہ